چپ ڪر مهر علي اتي جا نهين ٻولڻ the. ڳالهائڻ جي جڳهه ئي ڪانهي. عالمن جون، عارفن جون، بزرگن جون، محدثن جون، فقيهن جون زبانون، قلم انهن جا ٿڪجي پيا. ڪتاب لکي لکي ڪري آخر ۾ ڇا چيون، يا صاحب الجمال ويا سيد البشر من وجهک المنير لقد نور القمر يا صاحب الجمال او جمال جا صاحب يا صاحب الجمال ويا سيد البشر امت ۾ اهو ڪنهن جو به عقيدو ڪڏهن به نه رهيو آهي ته مصطفيٰ مان جهڙو آهي نه نه اهو ڪنهن جو به نه رهيو آهي اهو بعد جي پيداوار آهي يا صاحب الجمال او جمال جا صاحب و سيد البشر او سمورن بشرن جا سردار رسول يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نور القمر يا رسول الله الله سائين توهان جي چهري مبارڪ ۾ ايڏو نور عطا فرمايو آ يا رسول الله جيڪا چنڊ کي چانڊراڻ الله عطا فرمائي آ سا به اوهان جي چهري مان عطا فرمائي. لا يمڪن الثناء ڪما ڪان حقه يا رسول الله اوهان جو شان اوهان جي صفت اوهان جي ثنا ايتري بلند آ جو لا يمڪن الثناء ڪما ڪان حقه يا رسول الله جيڪو توهان جي ثنا جو حق آ اهو ادا ڪرڻ ممڪن ڪونهي پر ايترو چئي سگهون ٿا بعد از خدا بزرگ تو اي قصه مختصر ايترو ضرور چئون ٿا. او منهنجا الله! هڪ تون هان، پيدا فرمائڻ وارو خالق هان، تو خالق جو مٽ ڪير آهي ڪو نه، شريڪ آهي ڪو نه، ٻيو مخلوق وان محمد ڪريم ان جو به نه ڪو مٽ آ نه ڪو مثال. رسول الله جو مٽ ۽ مثل آهي ئي ڪونه. اهو عقيدو بعد جي پيداوار آ. بشر هي هم جيسا اهو بعد جي پيداوار آ. امت ۾ ڪڏهن به امت جي 1440 ۾ توهان ويٺا آهيو. ڪنهن به اڄ تائين اهو عقيدو نه رکيو هيو. اهو بعد جي پيداوار آ، ريڊي ميڊ شيء آ، هڪڙي مصنوعي شيء آ. بعد جي پيداوار حالات ان کي پيدا ڪيو. امت جي دل مان محمد عربي صلي الله عليه واٰله وسلم جي ادب کي ڪڍڻ جي لاء. فقط ادا ڳالهه ته ٻڌ، جيڪڏهن تو جهڙو آ، معاف ڪجان مان توکي مثال ڏيان سمجهائڻ جي لاء. ادا مون جهڙو آ، منهنجو دوست به هوندو آ، مان ان سان ڀوڳ ڪندو هان، چرچو ڪندو هان نه. ڀوڳ به ڪندو هان، چرچو به ڪندو هان. الله پناهه ۾ عطا فرمائي، ڪڏهن گٿو لفظ به نڪري ويندو آ. پر هي ڪهڙو تو جهڙو آ، جنهن جي لاء الله سائين قرآن ۾ فرمائي، يا ايها الذين آمنوا لا ترفعوا اصواتڪم فوق صوت النبي، رسول الله جي آواز جي مٿان به پنهنجو آواز مٿي نه ڪيو. ڪيئن آ تو جهڙو؟ اطمينان سان ويهي انهن شين کي سوچجي، فتني فساد کان سوا ويهي سوچجي ته ڳالهه سولي پئي آهي. الله سائين رسول الله کي وڏو شان عطا فرمايو آهي. مان عرض هي پئي ڪيو ته رسول الله جو وري ٻيو مقام آهي. رسول الله جو هڪ مقام آهي مقام عبديت، بندي وارو، ان ۾ ڪو شڪ ڪونهي رسول الله الله جو بندو آهي. ٻيو آهي مقام محبوبيت، جو محبوب آهي، الله جو محبوب آهي، الله جو پيارو آهي. هر مقام جا پنهنجا لحاظ آهن، هر مقام جو پنهنجو اعتبار آ. اها ئي ڳالهه اڄ تائين ماڻهن کي سمجهه ۾ نه آئي، علم کان دوري آ. مثال، حديثون آهن جن حديثن ۾ رسول الله دعا گهري آ. مثال مان پاڻ ٿو پيش ڪيان، مسند امام احمد بن حنبل جي حديث آ ته رسول الله صلي الله عليه وآله وسلم دعا يوم الاثنين والثلاثاء والاربعاء، رسول الله دعا فرمائڻ شروع ڪئي سومر جي ڏينهن، اڱاري جي ڏينهن تان ته اربع جو ڏهاڙو ٿيو، اربع جي ڏهاڙي الله سائين دعا کي قبول فرمايو. هاڻي ماڻهو چون ٿا، ماڻهن جو ذهن آ، چون ٿا ڏٺوئي هتي الله توهان ٿا چئو معنيٰ اسان جي لاء، توهان ٿا چئو ته الله سائين فوراً قبول ڪندو آ رسول الله جي دعا، هن حديث ۾ لکيو پيو آ ٽن ڏينهن کان پوء. پر مان چيو ته هن سمجهو ئي ڪونه ڳالهه کي. ڪيئن؟ هڪڙو آ مقام عبديت. عبد جو مقام آ، هڪڙو آ مقام محبوبيت، محبوب هجڻ وارو مقام آ. اسان ڪڏهن ائين ڪونه چيو آ، نه ئي منهنجو عقيدو آ. مان عالم دين آهيان، توهان جو وڏو آهيان، مان ويٺو آهيان، مان ذميداري سان ٿو ڳالهه ڪيان. نه ئي منهنجي وڏن ڳالهه ڪئي آ، نه ئي اسان جي ڪتابن ۾ لکيل آ ته اسان ڪڏهن ائين ڪونه چيو آ ته الله کان زوري نبي سائين مڃرائيندو آ، اسان ته ائين ڪونه چيو آ. پر اسان چئون ٿا ته رسول الله هٿ کڻندو آ ته الله سائين مصطفيٰ جا هٿ دير بدير پر رد ڪونه فرمائيندو آ، قبول ضرور ڪندو آ. اهو فرق آ مقام عبديت ۽ مقام محبوبيت ڇا آهي؟ ڀلا جيڪڏهن اها حديث ڪنهن کي نظر آئي، ڀلا هيء حديث ڇو نٿي نظر اچي؟ ڪهڙي؟ مان ٿو عرض ڪيان. مسند امام احمد بن حنبل جي حديث آ، حبيب اڪرم صلي الله بخاري ۾ موجود آ، پر لفظ ٿورا تبديل آهن. لفظ اڳتي پوئتي هوندا آهن، ڪنهن ۾ تفصيل سان هوندي آهي، ڪنهن ۾ مختصر هوندي آهي. سڀني ڪتابن ۾ موجود آهي، صحيح حديث آهي، اٿينٽڪ، ڪو به ان جو رد نٿو ڪري سگهي. رسول الله منبر تي تشريف فرما آهن، مدينو شريف آ، حبيب اڪرم خطبو پي ارشاد فرمايو، صحابي ڀڄندو آيو، توهان جي ٻڌل آ، مان رپيٽ ڪري ڇڏيان، عرض ٿو ڪري يا رسول الله صلي الله عليه وسلم هلڪ المال وجاء العيال يا رسول الله، يا رسول الله مال مري ويو، يا رسول الله ٻچا بک ٿا مرن، ڏڪر هو تڏهن ڏڪر، حبيب اڪرم صلي الله عليه واٰله وسلم ته سمجهي ويا ڇا ٿو چوي، يا رسول الله دعا گهرو، حبيب اڪرم اتي ئي ممبر تي بيٺي بيٺي ڪري حبيب اڪرم پنهنجا هٿ مبارڪ مٿي فرمايا. هاڻي هيڏي توجه ڪجو، هڪ ته دعا جي لاء هٿ مٿي ڪرڻ ان حديث تي غور ڪجو، مان انهي ڪري عرض ڪري چڪو آهيان ته حديث رڳو ائين حديث نه هوندي آهي. هڪ هڪ حديث مون ڏهه ڏهه مسئلا سمجهي سگهجن ٿا. ائين ئي ته ڪونهي اڄڪلهه جيڪو فتنو آهي ماڻهو بابا ٽرانسليٽن ٽرانسليشن لي ڪر آپ پڙهه لي بخاري پڙهه لو بس بات ضرورت ئي نهين مولوي ڪي پاس جاني ڪي حاجت ئي نهين اڄڪلهه اهو فتنو آهي. پوء مان چوان ٿو نه سائين ڊاڪٽر نور النبي صاحب نور مصطفيٰ صاحب ويٺا آهن مان چوانس ٿو سائين پنهنجا ميڊيڪل جا ڪتاب مان کي ڏي مان به پڙهي ڪري ماڻهن جا آپريشن ٿو شروع ڪيان. اجازت ڏيندو مون کي؟ ڪونه ڏيندو نه سائين فرق آ. پڙهڻ ٻي شيء آ ان کي ترجمي سان سمجهي ڪري ٻي ۽ ويهي ڪري پريڪٽس ڪري حل ڪرڻ اها الڳ شيء هوندي آ. اهو ساڳيو ئي مثال آ جيڪو توهان کي چوندو آ ته بابا بخاري جو ترجمو پڙهي ڪري تون وڃي دين سک اهو گمراهي ٿو ڪري. هيڏي توجه فرمائجو. رسول الله ڇا فرمايو پنهنجا هٿ بلند فرمايا. هو مقام عبديت آ تين دن دعا قبول نهين ڪي آخر ۾ ڪر لي. اسي يون نهين ڪهه سڪتي ڪي قبول نهين ڪي قبول تو ڪي تين دن بعد ڪر لي ڪي تو صحيح. اهو مقام عبديت آ. رچ ته مان توکي هي به عرض ڪيان هن پاسي ڇو نٿي توجه وڃي ته حضور هٿ مٿي فرمايا ۽ هٿ مٿي فرمائڻ کان پوء رسول الله صلي الله عليه واٰله وسلم ڪهڙي دعا گهري آ ٻڌو رسول الله فرمايو مسند امام احمد بن حنبل جا لفظ آهن اللهم اللهم اسقنا غيثا مغيثا مريا مريئا غدقا طبقا عاجلا غير رائس نافعا غير ضار تملأ به الأرض وتنبت به الزرع وتحيي به الأرض بعد موتها مصطفيٰ هٿ کڻي ڪري رڳو دعا ڪونه گهري آ، رسول الله فرمايو آ، الله سائين دعا ته گهران ٿو پر دعا جي ڪنڊيشن آ مان کي ههڙي ههڙي قبوليت هينئر هينئر عطا فرماء. ٿورو ترجمو ٻڌ، سڀني ڪتابن ۾ موجود آ، اللهم اسقنا اي منهنجا الله اسان کي عطا فرماء مينهن، غيثا مغيثا مينهن ڏي، مرضي تس جهڙي مهل ڏي، توهان به دعا گهري مان به گهري. الله سائين مينهن ڏي، الله جي مرضي آ جهڙي مهل ڏي، پر رسول الله ائين ڪونه فرمايو، رسول الله فرمايو اللهم اسقنا غيثا مغيثا يا الله اسان کي اهڙو مينهن ڏي جيڪو مينهن مغيث هجي، فائدو ڏيندڙ هجي، غيثا مغيثا ڀلا مينهن وسي ته سهي، ممڪن آ نقصان به ڏي، ممڪن آ فائدو به ڏي، پر رسول الله ڇا ٿا فرمائن ڪنڊيشن آ، رسول الله فرمايو آ اللهم اسقنا غيثا مغيثا نافعا غير ضار يا الله اسان کي مينهن اهڙو عطا فرمائجان جيڪو نقصان ڏيندڙ نه هجي بلڪه فائدو ڏيندڙ هجي. غيثا مغيثا نافعا غير ضار ۽ اي منهنجا الله اسان کي دير بدير ڪونه کپي عاجلا عاجلا غير رائس اي منهنجا الله دير نه کپي هينئر جو هينئر ٿو مينهن کپي. عاجلا غير رائس نافعا غير ضار ۽ وري وسي به سهي وري زمين تي پوي به سهي ڦٽي نه ڦٽي الله جي مرضي آ پر ٻڌ رسول الله ڇا ٿا فرمائن حبيب اڪرم صلي الله عليه واٰله وسلم فرمايو تملأ به الارض وتنبت به الزرع او منهنجا الله مينهن اهڙو ڏي جيڪو زمين ۾ جل ٿل به ڪري ۽ سائو گاهه ڦٽائي جيڪو مخلوق کي فائدو عطا فرمائي. صحابي چئي ٿو ته رسول الله پنهنجا هٿ مبارڪ هيئن فرمايا، منهن مبارڪ پنهنجي چهره انور تي گهمايا، آسمان ۾ هيئن سج نڪتو بيٺو هو، نٽهڻ اس هئي، ان اس ۾ سج به بيٺل آ، پر صحابي چئي ٿو رسول الله جي ان دعا مان چوان ٿو توهان سيڪنڊ به ڳڻي سگهو ٿا، 11 سيڪنڊ يا نو سيڪنڊ ٿا لڳن اهي لفظ چوندي، اللهم اسقنا غيثا مغيثا مريا مريئا غدقا طبقا عاجلا غير بائس نافعا غير ضار تملأ به الارض وتنبت به الزرع وتحيي به الارض بعد موتها منهنجي خيال ۾ 12 سيڪنڊ به ڪونه ٿا لڳن. آسمان ۾ سج بيٺل آ پر صحابي چئي ٿو مصطفيٰ پنهنجي چهري مبارڪ تي اڃا هٿ ئي مس گهمايو آ ته ايڏو مينهن وٺو آ جو رسول الله جي سونهاري مبارڪ اهو پاڻي وهڻ شروع ٿي ويو آ. ان طرف ته غور ڪيو نه پوء هڪ ڇا. ٿورو وٺندؤ قرآن، ٿوري حديث وٺندؤ، ٻي کي ڇڏي ڏيندؤ؟ نه، ائين نه. قرآن سڄو وٺبو، حديث ڇڏي وٺبي. توهان ۽ منهنجو مقام آ ته دعا گهرڻ.